الضوء على الحالة الوبائية الخاصة بكورونا في بلادنا. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم أيها السادة الصحفيين في النقطة الصحفية لليوم، والمعذرة عن التأخر الذي يعود لأسباب تجهيز المعلومات والتقنية لعرض المعلومات. بالنسبة للمعلومات اليوم، كما ترون تم إجراء اليوم 163 فحص، من بينها 95 فحص تأكيد، يعني فحص الأنف والحنجرة عن طريق الأنف والحنجرة، وهو فحص PCR للتأكيد. ومن بين هذه 163 فحص طلعت عندنا 10 حالات إيجابية، يعني بمستوى أدنى بكثير من المستويات التي لاحظناها الأيام الأخيرة. وهكذا يكون عدد المرضى لدينا أو عدد المصابين لدينا يكون وصل إلى 237 حالة إيجابية بعد هذه الحالات العشرة. أما هذا اليوم فقد شهدنا شفاء 9 حالات من بين الحالات التي كانت لدينا، والحمد لله لم نسجل حالة وفاة خلال اليوم. وهذا ما يجعل مجمل الحالات إلى حد الساعة كما قلت من بداية الأزمة هو 237 حالة مرضية، من بينها 15 حالة شفاء إذا ما أخذنا بالاعتبار 9 الذين تم شفاؤهم اليوم، و6 الذين شفوا من قبل، و6 حالات وفيات، وعندنا الآن 216 حالة تحت الرعاية. هذه 216 حالة من بينها 43 حالة متوسطة، والباقي أي 172 حالة ليست لديها أعراض، وهم أشخاص لا يشكون الحمد لله من أي شيء. Bonjour chers journalistes, votre point de presse quotidien aujourd'hui. On s'excuse du retard dû à la préparation de la technologie de présentation. Et donc, la situation d'aujourd'hui se caractérise par la réalisation de 163 nouveaux tests, dont 95 tests de confirmation, c'est-à-dire à travers un prélèvement nasopharyngé. Et donc, sur les 163 tests, nous avons enregistré 10 cas positifs, en nette diminution par rapport à ce qu'on a observé les derniers jours. Et on s'en félicite. On se félicite également de la guérison de 9 cas, de 9 personnes qui étaient positifs et qui sont actuellement devenus négatifs au virus après les 2 tests qui leur ont été faits successivement après 24 heures. Et donc, ce qui fait que le nombre total de cas qu'on a enregistrés depuis le début de l'épidémie est porté à 237 cas, dont 15 guérisons, c'est-à-dire les 9 d'aujourd'hui et les 6 d'avant, les 6 cas de décès et 216 cas qui sont encore suivis. Parmi les 216 encore suivis, 43 sont des cas simples, c'est-à-dire présentent des symptômes simples, et 172, alhamdoulilah, ne présentent pas aucun signe d'infection ou de maladie. Ceci étant la situation d'aujourd'hui, nous insistons sur les mesures de prévention
le respect des mesures de prévention, à savoir de rester à la maison. Encore une fois, rester à la maison, assurer qu'on reste à distance par rapport aux autres et qu'on utilise le masque ou le turban ou un moyen vraiment une barrière qu'on l'utilise systématiquement quand on sort de la maison. Et en plus, bien sûr, le lavage des mains régulier le plus fréquemment possible. أعود على الإجراءات التي ينبغي اتخاذها للمضي قدما في مواجهة هذا المرض، ومتباشرين أمل بتناقص عدد الحالات اليوم اللي سجلنا 10 حالات في تناقص بالمقارنة اللي كان خالق في الأيام الأخيرة، وبشفاء 9 حالات. وبالتالي نختار المواطنين يواكبوا هذه الجهود بالمزيد من اتباع هذه الإجراءات الاحترازية، وهي التباعد الاجتماعي، البقاء في البيوت، وغسل الأيدي المستمر، واستخدام الكمامات أو اللثام عند الخروج، وعموما عدم الخروج إلا لضرورة قصوى. وشكرا، والسلام عليكم ورحمة الله. لو نظرنا للزاوية الإيجابية من هذا المؤتمر الصحفي، تم تسجيل 15 حالة شفاء من فيروس كورونا، تم إجراء 163 فحص، أظهر 10 حالات إصابة، ليرتفع عدد الإصابات بفيروس كورونا في بلادنا منذ مارس الماضي إلى 237 إصابة. هنالك 216 شخص مصاب تحت الرعاية، هنالك 6 وفيات. للمزيد من التفاصيل نلتقي في نشرة 8. الزموا بيوتكم واتبعوا التعليمات. إلى اللقاء.